كميك أنيكم زخبركم تعزبتي أبز حلف سمون نيستزرق حاجة زيتات حداس إرتريا الحديثة إرتريا حداسن إرتريا بروفايلن أتوكيرات الدهلو مدب دهساس حتمت حيزنا لكم قريبنا لنا من مزبال هرمت لبي أب عمدت عنا تدهسيسو له زخون سب أب ملع عمرو انتو حاجة حنسب زينبر رمتا لبي كرئي خليو أب كم زخونت تالبي كم أبقيا وي أبسن بادز أنحنا زمسل ملكت العلاقن كتهرم تخليع قال عينت من مزبال هرمت لبي أب وحز دمن شنبقوتات دمن عنوتيس عبيوم كم زمزخون أب لعل حنقول سامبوئن كال أقدستي أكلاتن هاسيا كورد يخل كم زعينت أقام زسع من مزبال هرمت لبي نهيوتون زفتاتن سلزخونه بأقو فوسا كركب اللوا أتم لمدات ملكتات زينبر هرمت لبي كتوات كسابت دليز مسل هرمت كسمع كام خال أب أف لبن كسادن فرفر زبل سمعت مستبهل هندبت زخست قلت أف هرمت لبي مسمع زينبر مقدال هرمت لبي مستبهل يوم أزوم سمعيتات زيوم متزقات مخانا بحكمنا بمخاد قبوء مرمران كنكنن كتقبر يقبع أب عمد بهلن سنة طبابن زعبا طباب مستمقار موزيكا بخمي صبقا موزيكا أم مستمقارو ديو أب عوتا دمتو جزين بوتانكا يفلديو دمت موزيكا نبزحات عماويل زت حساسب زلو كويني رخيبيو أب بيني مسيلوني كلا نفسي تتصوريو ناي إرغانيو إلياس بزح تقعيزي انتخونه بزحات سبات كمارورون مس ديجيات كواتاتون مسراخو أها أبيني بايكونان إلى ززاربن زلو ساعتن بوتان زي محلاويو يركبو أب نوس عمدي دهي حتمت عربي شوعة مقابيت كلتاشن عشران حمشتن زي تبتكت فتلي زر استوزان تهيوت دراسي مأكل زقبرة متحف أبسينا مروبا مستخايدة مدب مس أنبب تتلاليو إذ بقديم أبال زينا زنبرة قرالاي تخسته قبر مجهن ستحفة حق أنيا زانتازي أب 299 قصات شوعة معرفات حيزلو سبقاو زانتا كاب تفتوتي جرات سنة صحفيو قطتاوي تساتفو أبزل على قدات سلزهلو زيادة أمانين مس أنبابي متأثار زفترن دمايو دراسي تخسته قبر مجهن أب أوان قلعنتو نقسنتو تمرتو وزت استنقرو تاريخاو فتصامه أما ردأتو زفترو نقحات بمقلات أبزا زي تبتكت فتلي سميع متصحفو كاب تاريخ إيرتران هزبان زي بتخفت أميتا تسفيرو كمزلو أبت مدب من للاي متصحف بجمجمتي تقليتو أب عمدي شباب نوس عمدي حسبات سعبتي علماء بزبل عمت متساني 10 قفلي تمرتهم كتاتلون هقراو قبام كفتمون نفسا واز وردو تمهارو حبيروم زسرحو مالتات كمزلو كاب تعزبتنا زي كوال ترئيتيو باتي بقنياتو نتمالا لبيسوم زقبرو ناي مدلوات سنسرعات يخون كالمكسقاساتهم تملكتكا دلونتهم لعل مخانو زنت أوارغن زقلتنيو اتي ابتي مالاتات زتصحفو استفلالي صحفات دما نهاجراو حدنتهم فقره هاجروم مننتومن ناي عاوت تمليتومن زنت أوارغ كوينو يتصنحكا ازي حدا كابت تمهارو بتبقسو كاب زكايدون اتفتات كنا اتزقبايو أبالات 37 زورا تمهارو ناي حانت بيت مرتي زدالو ماليا حدا أبنتيوم سعبتي علماء زبل ماليا هلاونت هاجر أب حبرة سبا يمركز ولدون ولدو إنا تتكأ أب زخدلو مسرحيو ناي حدا حبرة سب قطال نزو وحاس كلو زتنح كبرتات دما مسؤو يسجر كلهم حبرة سبات نناتهم مللي كبرتات كمزلوهم ردو كوينو كبرتاتهم نابز قطل ولدو نمتحللاف خايت عرو هاجراوي تاريخ ባህላዊ ክብርታት ሃገራዊ ክብርታት ማሕበራዊ ክብርታትን ካልእን ተዓቂቦም ክኸዱ ኩሉ ዝምልከቶ ይጽዕር ተጠቂሱ ኣብ ዓንዲ መዛነይ ካብ ዝቐርቡ ኣገደስቲ ትሕዝቶታት እንግሊዛዊት ሜሪ ዎልስቶንክራፍት ካብ 1759 ክሳብ 1797 ዝነበረት ጸሓፊት ፈላስፋን ተጠባቂት መሰላት ደቂ ኣንስትዮ ነያ ንደቂ ኣንስትዮ ኣብ ትምህርታውን ማሕበራውን معرنت تطبق زنبرت ጓልንስተይቲ ብምንባረኻ ዝያዳ ተፈላጢት ይገብራ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ከም ርትዓውያን ፍጡራት ክሕሰቡ ከም ዘለዎም ድማ ትገልጽ እታ ሓቅነት መሰል ደቂ ኣንስትዮ A Benediction of the Rights of Women እትብል መጽሓፋ ከዓ ንምንቅስቓስ መሰል ደቂ ኣንስትዮ እትገልጽ ነበረት ደቂ ኣንስትዮ ከም ንብረት ዝውነና ይኮናን ማዕረ ደቂ ተባዕትዮን
زبل نأباتاو زبده تحستو حزاب مقربة دما أبات حساسبا سبات لوت زمتساتن نبزحنا عالمنا هزبي زتسألوتنا إذا بشحن شو عتم 292 استحاتمت متحف بقندو عبت مبزحتو جزيت مرتن دك تبعتو استحاز أزنا برلو أوانيا معرنت مرتين خلت يتقطتات زملكات مخانو سنة موجوتات حزاز قربت متحف بمنبارخة بزح تلوى أحديريا بتوسخي تمرتي ندك أنستيو كم أدماساوي سب أو مسلات كاب زقربت ناي مجمرتا تحفتيا دك أنستيو بلوت تمرتي انت زي تماهيرن نفعت أديتاتن أكاير تجزان كخونا كم زي كلخا إنجليزاويت ميري والستون كرافت أبتا متحفة بسفيحو قليتايا أبتا عمدي كاب زقربو تغستات دك أنستيو دما قوالن ستيتي أبزلاتو بوتا سحبتا اللو نتوزاك شانغا دك أنستيو نايبو حقي هانزتي حبرة سبين هاريت بيتشرستو دك أنستيو لكع كمتا ليبتون كتف شاي أو بوعي ماي كي اتخيا حيلا زيت فلطوين إلينور روزفلت تحلقت مسألة دك أنستيو تبهل اتا بزعبا هيوتا حقي اتزارب قوالن ستيتيا فيرجينيا وولف سبعو مسلات مسل دك أنستيو مسل دك أنستيو دما سبعوي مسلاتيو هيلاري كلينتون عوت نفس وكف قارن ستيتي نخالق من نقاقحي كخون علوو مقنعتو نحد حدنا كنت حقاقس نكلنا إنا زحايلا نخون سيرينا ويليامز اتا وشت او حيل زلوا قارن ستيتي العلاقان حيالا تبقتنع ستيف مارابولي دقا نستيو عند حقوق حبرة سبين دايان ماري تشايلد عندي زعبا لومي لهيكان إثيوبيا سلمنتاي كاب رئيسي إيرترا زي وردو بحفشة أبوليتيكاوي ركب هاجرات أبسلت أنزمتو لهيكان انتس نمتعيو انتس نمحمامو وساني جدن تلوانا اللوام بز منصر انكرأ زاكيت أمونغو إيرتران إثيوبيان كخيد تسانحة بوليتيكاو زمدناتات أب ولع تفق مالت أون أوف زمركوس يغبها الزكال بحلفي دحر من لقنا نت إيرترا شحنت شعتم 291 بشنخ إثيوبيا أب كورشا سلطان زمتو لهيكان بوليتيكا كاندي مبلشاو زمدناتات كلتيوم حزبتاتيوم اتمخنيات دما لبوم نتيهو سلازي فلت رأيو اتي زفر زنات انققن أب كلتا نتبتات كتصمق يخل قدماي سرعات إيه ودق ويانا يخون منقستي بالتسقنا أب إرتراء بزلون استخصكوسن حدنت هزبي ستمت مريحنتن بقعات حيلتات مكل خالن تتتان ورتق سلازي قصنو يمثل قال أي قدم كون لومي سرعاتات إثيوبيا زعبا بعداويانن وي معراباويان هاجراتن مالت أمريكا إنجليز سوفيت حبرت من هيك أن وكلتومن حبرات إمارات عرب نمسساي قدامنت سلازوستيو كند زخونه أب كنفرن قرني بعينتن سرعتات إثيوبيا وترو شعبيا وي إرترا زبل قال سفيرو يركب أب رأسزي لهيكان بوليتيكا إثيوبيا انكرخمون بزبيتاوي كنتات هزبهم مزبدون بحري نزبل مخنات وي حمام كم مستنفسي قلولواتهم مساببي قربتنا متأخاخبن ملع عالن هزبي كزمرلو يفتنو مخانوميو منغست بلصقناون كاب دغسي قدميو استسعرو سرعتات اياتاتو كوت فقادنيا زي مخانو نهزبي إثيوبيا نخغاغيو هردغنو باليو تزغرم ارن خالوتسي زشقل زمسل جنكا كاب سبب سلطان إثيوبيا طراي بمدغغام زغاوحو بسنكي انتتات مبلشاو زمدنا إيرترا إثيوبيا أب قرن أفريقيا أورا أمونغو خلتين هاجرات داغمة مرير كنات كيولع زبل سكفتايو يركبو أب غازيتا إيرتريا الحديثة نسنا سرعات انبل شمونت مقابيت زملكت ريبورتاج سفيرو لو أب تعلت وكيل هماد أزوبا ماكل ويزرو وينتا قبراي أب زسمعاتو ناي مخفت قل نايلو معامد شمونت مقابيت مزوباون علماون كنتات تأساسيرو أب لعلي حزب إرترا تتعينو نوح زخدم ماليا زينبرو بدهوتاتن قلع تتابوتاتن بالعل نقحتن مختن بمر براب قدنو مسرتات لمعات أموداد قليل زيكونا قسقاس بمزقاب ناب حدشن بعينة فولين معرف أمزن سقاقرلو زلنا مدرخ تبعل كم زلا أزها خيرا
نايز حدش معرف تلقو بقالسي استرقاقت السلام رقاتن بحيال مخته زيادة دليلو أبز بايتا زرقيتو نابز برق عبيتن لمعاتن من متطار كم زخانة بمحبر اتي أبز حلفة مرخات تأمر السرحة حيلن صنعتن هزبي أكل ناتو زخانة دموق الجام إرتراويت قولن استيتخاء لومون كم تمالي أم عوات زغطل هاقراو مدبات قدئو وسانو مخانو تتاكس أب عمدي ملحق الأدب والفنون نعودة زتا كنتات مفرة فيلم أب إرتراز ملكت حستو تأنجدو أب عمدي على موزعبا أم حبرا مرخبيتات زي بتخ دلدول زمدنا الجيران فرنسان تدهسيسو يركب أبزأوا نزين هاجرات أفريقيا كم أبنت كتباو عبيد كتكون اتخل إنها تبعها زنجرلا الجيريا نتنتا كابتوت كساب زقنيات زي مس فرنسا زي تبتك زوردن زريبن زمدناتاتا كتريس أني حياة الجيريا أب تحت مجزأة فرنسا كلا اتهاجر كم أكل فرنسا خوينا أوروب أوين نبقى أتيوم عدتات يدكنون يسافرون نيرام حزب الجيريا عدك أوي ثورة العلو دحري تنفاس أما إتا شحات سبازت فأنا شو منت عمت مرر قالسي ناتا مسوطت مس فرنسا زنبرا ركبات أي زحتلن فرنسا تاريخاوي حلفنت بقتبلو مبتعة بقطبان بتمرتن بزوح حاجزات إنا قبرت الله متعيا معرة دلدول زمدناتات كأب بشنخ كلتين هاجرات زي باتخ مقرم رامن مكوري راين يرأى أبزغنيات زين خلتين زفاف حزلو حدا كاب فرنسا كسجوج زنبرو مبقولو الجراوي زخنة سبأي الجرا مقبل سلز أبيتو استلعل خطعيو بمسارتتي أب منغو كلتين هاجرات كاب سوساتات حيزو كسرح الصنحة سممع فلسة هزبي الجراوان ناب فرنسا أتيوم كسفرون كنابرون يقول يوم اتي فرنسا لقيقو كوات استأزز سب 14 جزي ناي متراز تأزاز توهيبوه أب رأسي من تاقو أب زقنيات زي سب بخارا وقيقو كم زقتله كقالح كنيلو كلتين هاجرات دما حانتي نتخالق أب أترقاقما اتسممع جيجا كم زخنة ككاسسا كنين اللواء فرنسا نتسب بأس قداد اندحر سوقيقاتو الجيريا دما مس فرنسا كاب زكايدتو كالق نايسممع بروتوكولات حنا خمتفدي أتنقغلا أب عمدي محبراو عبيت مثلا معرنة دك أنستيو بحساب قبرن نخجهاد إرتراوين دك أنستيو كم أب ممتانا تسنت أم خبار لولاونة لمعت هاجرن بنطوف تساتفو ملأت زلوو أغزو نمقو نطاف أب درب قالسي تتأميلن يركبا هيوتن زبجوا هاجري سلماتي بمبال نعمتات زوهل لقو مال نهاجر زوفيا نتناي تمالي نايجقن التاريخ دقيمون اوين تساتفو دك أنستيو أب كلهم تلاتات معبالة أب أغزون دراخي رقحيو تساتفو أما أدو تمرتي تساتفو أب قطبا سدرابيتن كومن تساتفو أما رحنتن هزباو محدران دما كابتوم مسرتوان نمعبالة زدفو يوم قدم كلهم سرع تساتفو دك أنستيو أما أدو تمرتيو إز دما أب أغزو دك أنستيو مسرتاو ناي لوطي هاوري خوينو أما معبالة حبرتسب عوي أبركتو سلزهلويو كم هاجرن حبرتسبن تساتفو دك أنستيو أما أدو تمرتي كرقاقت تريفونا زلعيو ززاني كم زيكونه زك حد حق إيكونن بحسب قبرن حرنت قولنستيتي أب كرميت زي سرع حبرتسب كمعبل أكلنيو كمتي حانتي إيدو استقود أسب معرس كلتا أداو زلوو كعيزة أقمو قولنستيتي الجامع زي تبركتلو حبرتسبون بزحيو زقودلو تتقيسو أب عند اللبونان فلسفنان عن كل حسابات مبل شوعي كفل بزوم صعبو تقصات استسنية سنة مقوت توهيبوي تنحنا مقوتاوي أتحساسبا نسئل أمورخا مدقام ننقرات كينيو كورنا عمل خاختخا متأمات كمون نسعبين مرقاتيخا قديمكا مرأيو بل هوكس سبات تطبق كتعفو زي كألون تخينهم تطبق كحاسبو أكلون يوم تطبق كحاسبو زي كألون تخينهم كالوت سبات أب كندقام كوينهم يحاسبو لهم جورج أورويل أمرنا بإنتاي يحاسب زي كونه بخمي يحاسب يوزم الزن كريستوفر هيتشنس نحيلي أمرخا كتكملو كمزلة كافلت مقوتاوي أتحساسبا اتقندي مفتح فتراوي أفتاتحا تقميو ريتشارد برانسون أب عمدي مزاني كابز قربو تحسوتات حانت زخنت عينتات سلامتا التدسس جوبا كنبلكم ملحسكا موطا انتوين تيبتاوين نسب سلام المبال ملحسهم يوطو كم زنبرو يفلت أبتاش عي زمن
لانغ دارما سوهلت سليم ملحس زنبرو أزيو ጨካን ንጉስ ኣብቲ ቤት ነበረ ንሱ ምስ ሞተ ፈለስቲ ናይቲ ከባቢ ብሰላም ከም ዝመጹን ናትወለዶ ከም ዘይኮኑን ንምርኣይ መልሓሶም የውጹ ነበሩ በዚ ጀመረ ቲቤታውያን ነዊሕ ግዜያት ከም ኣገባብ ሰላምታ ይጥቀምሉ ከም ዝነበረ ይፍለጥ ምግጫው ኣፍንጫ ኣብ ቀጠር የመን ዑማን ሕቡራት ኢማራት ዓረብ ምስ ብጾትካ ንግዳዊ ርክብ ክትገበር ምስ እትደሊ ኢድካ ሰዲድካ ዘይኮነ ኣፍንጫ ሓድሕድካ ብምግጫዊኻ ሰላም ትበሃሃል ኣብ ኣየር ምስዓም ኣብ ኣርጀንቲና ቺሌ ፔሩ ሜክሲኮ ሳኦ ፓውሎ ብራዚልን ኮሎምቢያን ኣብ ኣየር ምልክት ምስዓም ምግባር ልሙድ እዩ ኣብ እስጳኛ ፖርቱጋል ፓራጓይን ኢጣልያን ከዓ ክልተ ግዜ ደጋጊምካ ምልክት ምስዓም ትገብር ኣብ ፈረንሳ ከዓ ገጽካ ናብ ምዕጉርቲቲ ኣብ ጥቓኻ ዘሎ ሰብ ከቕረብካ 4 ግዜ ትስዓም ደቂ ቤልጅየም ንዘይፈልጥዎ ሰብ ኢዶም ሰዲዶም ሰላም ክብልዎ ከለው ንመቕርቦምን ፈተውቶም ግና 3 ግዜ ይስዕምዎም ኢድካ ኣብ ኣፍ ልቢ መንባር እዚ ኣብ ማሌዥያ ኣዝዩ ወግዓዊ ዓይነት ሰላምታ እዩ ንስኻን ሰላምታ ኢድካ ምስ ዘርጋሕካ እቲ ሰብ ኢዱ ናብ ኣፍ ልብኻ ሰዲዱ ይትንክፈካ ኣብ ማሌዥያ ብኸምዚ ኣገባብ ሰላም ምስ እትበሃል መግለጺ ንሓድሕድካ ዘለካ ኣኽብሮትን ትሕትናን እዩ ደቂ ተባዕትዮ ምስ ኣንጻር ጾታ ኣብ ዝረኸብሉ ግዜ ግና ባዕለን ኢደን ክሳብ ዝሰዳ ክትጽበይ ኣለዎም እንተዘይኮይኑ ኢዶም ናብ ኣፍ ልቦም ብምስዳድ ከም ምልክት ሰላምታ ርእሶም ቁርብ ኣድንን የብሉ ርእስኻ ምድናን ኣብ ህንዲ ኔፓል ካምቦድያ ላኦስን ታይን ሰላም ኣብ እትበሃለሉ ግዜ ኣእዳውካ ኣላጊብካ ንቕድሚት ብምምጻእ ርእስኻ ድንን ተብሎ ኣብ ህንድን ኔፓልን ከምኡ እናገበሩ ነማስተ ዝብል ቃል እውን ይውስኹ ኣብ ታይላንድ ሰላምትኦም ዋይ ዝበሃል ኮይኑ ኢድካ ንላዕሊ ዝያዳ ብዘበርኽካዮ መጠን ነቲ ሰላምታ ትብሎ ዘለኻ ሰብ ዝያዳ ክብሪ ከም ዘለካ ዘርእዩ ኣብዘን ዝተጠቕሳ ሃገራት ደቂ ኣንስትዮ ኢደን ንላዕሊ ዘይኮና ሓፍ ዘብልኦ ኣእዳወን ኣብ ከባቢ ከብደኔን ዘብፅሕኦ ገጽ ምሽታት ኣብ ደሴት ግሪንላንድን ቱቫሉን ንሓደ ዝፈትዎ ሰብ ሰላም ኣብ ዝብለሉ ግዜ ናብኡ ይቐርብዎ እሞ ኣፍንጫኦምን ላዕለዋይ ከንፈሮምን ናብ ምዕጉርቲት ሰላም ክብልዎ ደልዮም ዘለው ሰብ ብምቕራብ ትንፋሶም ንውሽጢ ይስሕቡ እንተኾነ እዚ ዓይነት ሰላምታ ምስ ናይ ቀረባ ቤተሰቦም ጥራይ ዝገብርዎ እዩ ኣብ ደቡባዊ ክፋል ሰላማዊ ውቅያኖስ ናይ ደሴት ቱቫሉ ግና ኣብ ምዕጉርቲ ምስዓም ናብኦም ንዝመፀ ጋሻ ዝጥቀምሉ ዓይነት ሰላምታ እዩ ቅድም ንዓበይቲ ሰላም ምባል ኣብ ዝበዝሓ ሃገራት ኤስያን ኣፍሪቃን ቅድሚ መንእስያት ንዕድመ ንዝዓበዩ ሰባት ሰላም ክትብል ኣለካ ኣብ ፊሊፒንስ ድማ ንዓበይቲ ሰባት ሰላም ኣብ ዝብልሉ ግዜ ንኢድ ናይቲ ሰብ ብምስሓብ ይሳለምዎ ኣብ ህንዲ ከዓ ደኒኖም እግሮም ይትንክፉ ኣብ ላይቤርያን ናይጀርያን ዝነብሩ ህዝቢ ዩሩባ ከዓ ሓንቲ ብርኮም ኣንበርኪኾም ኢዶም ንሰላምታ ይሰዱ ኣብ ዓምዲ ዳየሪ ኣብ ውሽጣዊ ስዊት ቴንዳና ንስኽንዓይ ፍርሒ ናይ ልበዩ ዝብሉ ዛዕባታት ተላዒሎም ኣብ ጋዜጣ ኤርትራ ሓዳስ ሕሬት ኣንሳት እግል ዓማር ኣብ ትሕቲ ዝብል ቴማ ዝተባዕለ ናይ ዝዓመት እዚ 8 መጋቢት ሃገራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ዝምልከት ጸብጻብ ኣስፊራ ትርከብ ኣብ ዓምዲ ደልኣባብ መበል 7ይ ክፋል ዛንታ ምን ሰኣል ዓሰርሖል ፈጅእት ሓቲዶል ቀሪባላ ኣብ ዓምዲ ዓማር ሓላፊ ጨንፈር ትምህርቲ ኣብ ንዞባ ሞልቂ መምህር ህያቡ ጎይቶኦም ንሓፈሻዊ ኩነታት መምሃርን ምስትምሃርን እታ ንዞባ በሰፊሑ ኣብሪሁ ኣብ ዓምዲ ምስጅል ኣብ ከባቢ ገጀረት ኣብ ዓመተ 1975 ናይ ዝተፈጸመ ግፍዒ ጸላኢ ዝድስስ ታሪኻዊ ሰነድ ሰፊሩሎ ኣብ ዓምዲ ዕንጃረ ትሕዝቶ ሌላ ጅግና ተገዳሊት ነርስ ኤልሳ ተኽለ ብኣጋጣሚ 8 መጋቢት ቀሪብሎ ኣብ ዓምዲ ፍሬ ካደም ከዛን ምህዳፍ መርሃዮ መንሸካፍ ኣብ ትሕቲ ዝብል ኣብ ንዞባ ኣፍ ዓበት ኣብ እትርከብ ምምሕዳር ከባቢ ምህዳፍ ዝተሰርሐ መዕቆብ ማይን ኣብቲ ከባቢ ኣግሂድዎ ዘሎ እወታዊ ጽልዋታትን ዝምልከት ትሕዝቶ ቀሪብሎ ኣብ ዓምዲ ሸባብ ስርሒት ምድምሳስ ናደውእዝ ንወለዶታት መወከሲ ዝኾነ ስርሒት ዝብል ትሕዝቶ ሰፊሩ ኣብ ዓምዲ ሕብርበሮ ንበድባትካ ኣብ ባይታ ንምግሃድ ዘገልግሉ ሜላታት ተዘርዚሮም ኣለዉ ኣብ ዓምዲ ፈንው ዓዳት ናቕፋ ታሪኽ ጅግንነትን ጽንዓትን መበል ሳልሳይን ናይ መወዳእታ ክፋልን ትሕዝቶ ቀሪቡሎ ስእላዊ መግለጺ ሕርያት ኣዋልድ ኣንሳት እግል ዓማር ቀሪቡሎ
ኣብ ዓምዲ ዴቨሎፕመንት ሓላፊ ማሕበራዊ ኣገልግሎታት ንኡዞባ ባረንቱ ኣቶ መርሃዊ ግርማይ ኣብ ባይታ ተጋሂዶም ብዛዕባ ዝርከቡ ዓወታት ኣመልኪቱ ዝሃቦ መብርሂ ሰፊሩ ኣብ ዓምዲ ስፖትላይት ኣብ ኤርትራ ዝርከቡ ተፈጥሮኣዊ ጸጋታትን ንምዕቃቦም ዝካየዱ ንጥፈታትን ተዳሲሱ ኣብ ዓምዲ ዴቨሎፕመንት ኣብ ምቁጽጻር ኣንበጣ በብእዋኑ ዝመጹ ዘለዉ መዕበለታት ዝምልከት ትሕዝቶ ሰፊሩ ኣብ ዓምዲ Q&A ምስ ክኢላ ባዮቴክኖሎጅን ኣብ ክሊማዊ ለውጥን ሕርሻን ዕውት ምርምራዊ መጽናዕቲ ዘካየደት የውሃና ተስፋ ማርያም ዘላሊ ትሕዝቶ ቀሪቡሎ ኣብ ዓምዲ ሓሰባት መበል 43 ክፋል ሕብረተሰብ ካበይ ናበይ ብኸመይ ብዛዕባ ቢሮክራሲ ሓደ ካብቶም ፈለማ ሰፊሕ መጽናዕቲ ዘካየዱን ጽሑፋት ዘዳለውን ተመራመርቲ ጀርመናዊ ማክስ ዌበር እዩ ዌበር ኣብ መስርዕ ማዕርግን ጽፉፍ ኣገባብ መስርሕን ዝተሃንጸ ማሕበራዊ ምሕደራ ማለት ቢሮክራሲ ኣብ ትግባረ ፖሊሲ ጽፉፍ ውጽኢት ዘረጋግጽ ስርዓተ ዝዕቅብ ሓለፋታት ወይ ብልሽውና ዘጥፍእ ስሉጥን ርትዓውን እዩ ይብል ብመሰረት ዌበር ቀንዲ መለለይ ቢሮክራሲ ኣብ መስርዕ ወይ ማዕርግ ዝተሃንጸ ውዳበ ብንጹር ዝተገልጸ ዓውዲ ብቕዓትን ምቅሊት ስራሕን ወግዓዊ መስመር ስልጣን ማለት ንጹር ሰንሰለት ምዝነት ፍሉይ ዕማም ማለት ንጹር መደብ ዕዮ ጽኑዕ ወይ ዘይልወጥ ምቅሊት ዕዮ ኣብ ግዜኡን ቀጻልን ትግባረ መደብ ስራሕ ውሳነ ዘድልዮም ነገራትን መዝነትን ብንጹር ዝተገልጹን ብሕጊ ዝተፈቕዱን ቀጻልነት ኣብ ስርሖም ከዓብዩን ክሽየሙን ኣኽኣሎ ዘለዎም ሙሉእ ግዚኦም ብደሞዝ ዝሰርሑ ኣመሓደርቲ ዘይግላዊ ብውልቃዊ ስምዒት ዘይድረኹ ብመሰረት ደንብን ኣገባብ ስራሕን ዝነጥፉ ክኢላዊ ገምጋም ብመሰረት ትምህርትን ፍልጠትን ብብቕዓቶም ዝምረጽዮም ተጠቒሱ ኣብ ዓምዲ ሸባብ ንኡስ ዓምዲ ሕቶ ሸባብ ካብ ጉዳይ ውልቀ ሰባት ወጻኢ ሓፈሻዊ ኣብ ወለዲ ብውልቂ ድማ ኣብ ኣቦ ብምትኳር ደጋፊ ሓሳብ ኣቦይ ጅግና ብዝብል ኣርእስቲ ቀሪቡሎ ኣብ ዓምዲ ስድራ ቤት ኣብነታውያን ወለዲ ኣብ ስፖርት ብዝብል ወይዘሮ ልደታ የማነ ኣብቲ ፈለማ ናይ ናጽነት ዓመታት ተጻዋቲት ኩዕሶ እግሪ ምስ ጋንታ ኬታ ኣስመራ ዝነበረት ኣብዚ ግዜ እዚ ከም ሓላፊት ምክትታል ፌደሬሽን ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ዞባ ማእከል ኮይና ትሰርሕ ዘለያ ንሳ ደቂ ኣንስትዮ ኩዕሶ እግሪ ክትጻወታ ኣብ ግዜን ልሙድ ከም ዘይነበረን ብወለዲ እውን ዝድገፍ ዘይምንባርና ትሕብር ጓልዶ ኩዕሶ ተቐሊዓ እናተባህለ ብወለድን ሕብረተሰብን ከም ነውሪ ይቁጸር ብምንባሩ ከዓ ብዙሓት ደቂ ኣንስትዮ ምስ ሓያል ሞራለንን ተውህበንን ዕድል ይንፈገን ከም ዝነበረ ተረድእ ይኹን እምበር ሰላቲ ዝተኻየደ ሓያልን ቃልስን ጎስጓስን ንስፖርታዊ ንጥፈታት ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ከም ናይ ደቂ ተባዕትዮ ኩሉ ሕብረተሰብ ተቐቢልዎ ስለ ዘሎ ኣብዚ ሕጂ እዋን ዘለዋ ተጻወቲ ኣዝየን ዕድለኛታት ምዃነን ተብርህ ኣብ ዓምዲ ዛዕባ ሎሚ ጭልፋ ካብ ታሪክ ኤርትራ ኢትዮጵያውያን ናይ ሃገሮም ታሪክ ከም ዝመስሎም ገይሮም ክጽሕፍዎ ናቶም ጉዳዩ ኣብቲ ንኤርትራ ዝምልከት ታሪክ ግን ብሸነኽ ኤርትራውያን ኣብቲ ታሪክ ዘሎ መረዳእታ ክፈልጥዎ ኣገዳሲ እዩ እዞም ኢትዮጵያውያን ፖለቲከኛታትን ናይ ታሪክ ጸሓፍትን ድሌቶም ብምቕዳም ኣብ ክንዲ ህዝቢ ኤርትራ ኮይኖም ድሌት ህዝቢ ኤርትራ ክነግሩ ዘይግባእን ነውርን እዩ ኤርትራ ኣብ 1991 ከምኡውን 1993 ናጽነት ዝኣወጀት ሃገር እያ ድሕሪዚ ብዙሕ ዋጋ ተኸፊልዎ ዝተረጋገጸ ታሪኻዊ ክስተት እዚ ዝተባህለ እንተተባህለ ከምቲ ዝፈሰሰ ማይ ኣይሕፈስ ዝሞተ ኣይምለስ ዝበሃል እዩ እዚ ክውንነት እዚ ነቶም ዘይፈልጡ ንኽፈልጡ ኣንጻር ናይዚ ንዝሓስቡውን መለበሚ መታን ክኸውን እዩ እዚ ጽሑፍ ተዳልዩ ጎረባብትና ኣህዛብ ህይወቶም ብሰንኪ ጉጉይ ኣመለኻኽታ መራሕቶም ቅሳነት ዝጎደሎ ክኸውን ከፍቅዱ ከም ዘይብሎም ምኽሪ ንምልጋስ ድማ እዩ ይርከቦ ኣብ ዓምዲ ምን ሁና ወህናግ ካብ ዝተኣንገዱ ኣገረምቲ ክስተታት ኣብ መዓልቲ መርዓ መኽፈቲ ቁጽሪ ቀለቤት ቃል ኪዳን ዝተሓተተ መርዓዊ ኣብ ቅድሚ ህዝቢ ከይተኸሽሐ ተዓዊቱ ኢራናዊት ኣትሌት ኪደይ ሞሳቪ 18 ቶን ዝኽብደታ ነፋሪት ብምስሓባ ንዝጸንሐ መዝገብ ሴራ ኣብ መዝገብ ክብረ ወሰን ክትሰፍር ክኢላ ሓንቲ ጓል 17 ዓመት ሂንዳዊት ቻምፒዮን ምልዓል ክብደት ኣብ ስልጠናን ከላ ክብደት ምስ ለዓቱ ኣብ ክሳዳ ብምውዳቑ ብኡ ንብኡ ከም ዝዓረፈት ተሓቢሩ ዝብሉ ይርከብዎም ኣብ ዓምዲ ኣልኡስራ ኣገዳስነት ምጽውዋርን እወታዊ ምባህልን ኣብ ሓዳር ጥቕምታት ጅንጅብልን ህሩድን ቅድሚ ድቃስ ጥቕምታት ህሩድ ንጥዕና ቆርበትን መመላኽዕን
كشنا سدران زركبهم تحسوتات تأنجرهم. أب عملت عنا نرخص قربت زملكت حبريتات أنجدو قربتنا تزعبي أكل ناي سبنتنايو كاب كند تقمتاتو سبنتنا كاب رخصي مكل خليو حدا أوان قربتنا نبعلو برخصي يتقعيو رخص قربت بستفلاليو عينت جرمتات حمام زسعبو تهواسوان كاقاطم يخل ملكتاتو دما كاب قليل كسب أزيوز تحلال خيف فلالا اترخص قربت فوغس زبالة مزخون بزبيتاو فوساك حوي خليو أنت زي كوينو قبو حكمنا وكنكني وزدليو ملكتات رخص قربت ككم عينتو يفلاليو اتنخلهم زي مساسلهم ملكت مقياح قربتن عنفرورنيو صحا كأنزان قسلين إذا أمثلوا ملكتات كلوون يخليو رخص قربت حدا جنيا زخون قلتيو كحوي مزي كأليو سلازي أب كم زخنتات تغلط يفكا ناب حاكم مخاد يدلي أب عمدي تنتان زينان هلو كنتات ديمقراساويت ريبابليك كونغو زدسس تحستو يتنحنا زحلف قدم أبال لعلواي بايتو كونغو ناب صحفي كفلي قدات وطاي أمريكا ماركو روبيو سدرو ملأختي أمريكا أب تعقر كوبالت يورانيوم ليثيومن كالوت معدناتن اتونن كونغو وفرخ تقبرن أمسايا أودما نمنغس كونغو وتهدراو دقفات كتقبرلون حاتيتولو أفنيا منغس كونغو باتريك مويايا بوغنو هاقرون أمريكا قالوا وستنت زخونو معدنات كتقرب دلوت مخانا كم زحبره بي بي سي رقاقيتو أمريكا بوغنا تربحيت أقدست معدنات كونغو نمخان أبزعل لما زرربات كتساتف دلوت مخانا كفل قدايت وطاعت هاقر نرويترز أبزهبو مقلتي حبيرو درون بزعبات زبها زلو شركنتن أمريكا وكيلون من زررب ناب كونغو زمرح بعد سلطان بمحدار ترامب تمازيزو كم زلو تحبيرو الله إزي كم زيلون كله منغستي ديمقراساويت ريبابليك كونغون عسران سلستن زمت سمون زررب سلام كايدو مخانم منغستي أنغولا أفليتو اتي كاب بيت صحفة بريزيدنت أنغولا جواو لورينكو زحلفه ربع زوات مقلتي كم زملكتو كلتيهم وقنات 18 مقابيت أب لواندا رئيس ختما أنغولا كتتاوي زررب سلام كجمهوريوم يركبو أب كالاي كفال تحستو جلفا كاب تاريخ إرترا أب أفريقيا من مسرات هاجرات بدليت أهزاب زمت يكونن بحيلي مجزاتيو إذا حجي أبي إرترا زلو هزبي قدم مجزاتي مستم أب جيبوتي أب إثيوبيا سودان زنبرو أهزاب زفلاليو دوب سلزي نبره بحباريو زنبر نيرو دحر ممتاء جزاء دقن أهزاب نايتن زقوم حدست هاجرات نزناي قدم أنا بابرقم حديقم أبتن بمجزاتي زقوم هاجرات كترنفا قدم كوينو الزخنتات زدما دق حنت بير أب استفلالي هاجرات تخافافيلهم حد هزبي زيكونو قروابت هزبتات كم زخنو غيروام بزدما أب أوان أوروب أو مجزاتي حدش معرف ناي تاريخ حيزوم توقعيزوم إرترا إثيوبيا جيبوتن سودانن كان وطيت مجزاتي أوروبيان ينتمسريتن أب تحتي جزاتي زحلفو تاريخ دما نزح جزلو كنتات فتيرو إثيوبيا ها أمونغو فرنسان بريطانيان إيطاليان بزنبرة وددر أب تحت مجزاتي كأتوت تاريفا أب تحتي مرحنة نقشوا منالك رئيسا زخالت هاجر كوينا سلازي إثيوبياون مس ممتع أوروب أو مجزاتي زتا فترة هاجريا تتغيسو أب عمدي مادر جاغانونا مبقلاويت أسمات بوتاتاتن سيامة تقادلتن أب تحت الزبل أسمات مريت إيرترا كم أب كل عالم زلو أسمات ناتو تاريخاون بهرياون أمتسات أنا قدا سنتنا لوو مس استفلالي مدرخاتن في تسامتاتن دما النار عما كمت تانيحو كم أبنت بسم هاجرنا مسن جمر بإيطاليان إيرتريا زنبرة أب تقرنيا مسر عمت ناب إيرترا تغيرا أف عبيت تبهال زنبرة عدي مس جزي ناب أف عبت تلويتا كابسم ناي ماريا كابسم ناي منسع دما منسع تفتيرو إذا حجي تعدا كريستيان تبهال زل عدي قدم سفر ناي حدا أب كريستنا زأمن تعدا سلزنبرت إذا سمزي واتيوا كبلو يزنتبو كإلاتات أفاوياتا إذا خمسة عينت لوتي بهراويو هندبتاون أبهالي زي تسرتن أسمات جن نتاريخاون بهراون أقداسنت نايتي موك ألاوسم كتفو يخل سلزي أقلبوك جبرلو يجبع يركبو سوا تاريخ السر حلا كرعت من إسيات إرترا سالساين نمودا تنكفال ركب مس كولونيل دبساي قده أب عمديك المحتت قريبا لا
ኣብ ዓምዲ ካብ ዞባታት ካልኣይ ናይ መወዳእታን ክፋል ትሕዝቶን ዞባ ሰልዓ ኣብ ጉዕዞ ምዕባለ ይጸንሐና ኣብ ዓምዲ ንቑሕ ደመና ፍሎቲንግ ዳክ ሲንድሮም ዝምልከት ትሕዝቶ ሰፊሩሎ ደርሆማይ ኣብ ቀላይ ከተንሳፈፍ ርኢና ዶ ንፈልጥ ደርሆማይ ከተንሳፈፍ እንከላ ብደገን ዝርኢ ኣብ ልዕሊ እቲ ማይ ልክዕ ከም ዝተነፍሐ ባላንችና ጸንበለል እትብል ዘለያ ትመስል እንተኾነ እቲ ሓቂ ኻልዩ ደርሆማይ ኣብ ልዕሊ ማይ ጸንበለል ክትብልን ክትንቀሳቐስን እንተኾይና ዘይተኣደነ ጻዕሪ የድልያ ኣብ ልዕሊ ማይ ሚዛና ክትሕሉን ማለት ከይትጥሕል ክትንቀሳቐስን ኣጋራ ብዘይምቁራጽ ከተንቀሳቐስን የድልያ ብደገን ዝርኢ ግን ብውሽጢ እቲ ማይ እተካይዶ ጻዕሪ ስለ ዘይርአ ጻዕሪ ኣልቦ ይመስል ብቆልዓይን ከለኹ ኣብ ስፖርት ስነ ጥበብ ኣካዳሚ ወዘተ ተወዳዲሮም ምስ ተዓወቱ ክበኺዩ ወይ ክዕነዱ እሞ ይገርመኒ ነይሩ ዓወት ዘሕጉስ እንከሎ ንምንታይ ይበኺዩ ናይ ሓጎስ ብኽያት እንተኾይኑ ከዓ ንምንታይ ክሳብ ክንድኡ ኣብ ስምዒት ይኣቱ ዝበዝሐ ግዜ ሰብ ብዛዕባ ውፅኢት እምበር ብዛዕባ መስርሕ ኣይዛረብን እዩ ወላ እንተተዛረበውን ማዕረቲ ንውፅኢት ዝህቦ ኣድህቦ ንዝተሓልፈ መስርሕ ክዛረበሉ ኣይክእልን ዕውታት ሰባት እምበር ነቲ ብዘረባ ክገልጽዎ ዘጸገሞም ንኽዕወቱ ዝሓለፍዎ መስገደል ኣብ መዓልቲ ዓወቶም ብዝተሓዋወሰ ስምዒታት ክገልጽዎ ይረኣዩ ክበኺዩ ክዕዘሙ ምብሕታው ክደልዩ ብሓሳብ ከስግሉ ማዕረ ካልእ ሰብ ክሕጎሱ ዘይምኽኣልን ካልእን ስምዒታት ይረኣዮም ፍሎቲንግ ዳክ ሲንድሮም ብቐንዱ ነቶም ብደጊኦም ዝተዛነየን ቀሊልን ህይወት ዝመርሑ ዝመስሉ ውሽጦም ምስ ፈተሽካ ግን ንኽዕወቱ ልዑል ዋጋ ዝኸፈሉ ሰባት ዝውክል መግለጺ እዩ ውሽጦም ብጸቕጢ ነፍሰ ምጥርጠርን ንሕስያ ዘይብሉ ነፍሰ ነቕፌታን ተመሊኡን ክነሱ ብደገ ልክዕ ከም ደርሆማይ ህይወቶም ብምቾት ዝነብርዎ ዘለዉ ዝመስሉና ሰባት ኣለዉ እዚ ዓይነት ባህሪ ብብዙሓት ዝድነቕ እኳ እንተኾነ ኣብ ጥዕና ኣእምሮ ኣሉታዊ ሳዕቤን ኣለዎ ሓደ ሰብ ንምንባርን ዕላምኡ ንምጭባጥን ከቢድ ዋጋ እናኸፈለ ብደጊኡ ግን ጽቡቕ ከም ዘለዎ ንምንታይ ይመስል ንዝብል ሕቶ ብብዙሕ ኩርናዓት ክሪኦ ንኽእል ኢና እቲ ቀዳማይ ውልቃዊ ኣተሓሳስባ ዝደርኾ ውሳነ እዩ ብዛዕባ ብድሆታት ህይወትና ከነልዕል ወላ ንድለ ንኻልኦት ከይነጨንቖም ካብ ምስካፍ ክብገስ ይኽእል ንሓፈሻዊ ምዕበለታት ብዝምልከት ሓላፊ ቁጠባዊ ልምዓት ዞባ ሽዕብ ኣቶ ሙሳ ኢብራሂም ዝሃቦ ሓበሬታ ሰፊሩሎ ኣብ ዓምዲ ወቕፋ ፈንያ ዝተፈላለዩ ዓለም ለኻዊ ስነ-ጥበባዊ ፍጻሜታት ተላዒሎም ኣለዉ ኣብ ዓምዲ ኣልሸባብያት ኣገዳስነትን እንታይነትን ስልጠና ኣብ ባይታ ዝድስስ ትሕዝቶ ቀሪቡ ቦርድ ክፍሊ ጋዜጣ ምህለላ ኩናት ዘርእስቱ እዋናዊ ጽሑፍ ኣውፂኡ ይርከብ ኣብዚ ቅንያት እዚ ኩናት ዘይተረፍዩ ጸቕጢ እንተዘይተገይሩ ካርታ ምብራቕ ኣፍሪቃ ክቕየር ዝኽእል ኣዓናዊ ኩናት ኣብ ቀረባ ግዜ ክባራዕ ይኽእል እዩ ማሕበረሰብ ዓለምን ሓያላን ሃገራትን ንምዕጋቱ ክጓየዩ ኣለዎም ዝድርሳኑ ምህለላ ኩናት ኣእዛን ደላይ ሰላም ህዝቢ ኣደንቂሩሎ ኣብዚ ዝዓርግ ዘሎ ምህለላ ኩናት ከም ወትሩ ብውፁእ ሓሶታት ተሰኒው ስም ኤርትራ ክለዓል ይስማዕ እዩ ሰራዊት ኤርትራ መሬት ትግራይ ሒዙሎ ኤርትራ ስምምዕ ፕሪቶሪያ ስለ ዘይማእምኣ ንምፍሻሉ ኩናት ክትብልዕ ትኽእል እያ ሓደ ወገን ሕወሓት ምስ ኤርትራ ወጊኑሎ ኤርትራ ንፋኖ ትሕግዞም ኣላ ብድሕሪ ኤርትራ ግብፂ ሱዑድያ ወዘተ ኣለዋ እቲ ሃለውለው መወዳእታ የብሎን ክፍለጥ ዘለዎ ሓቅታት ጸጋታት መሬት ባሕርን ደሴታትን ኣብዚሑ ዝዓደሎ ህዝቢ ኤርትራ ዘይናቱ ብሄጉን ጠሚቱን ኣይፈልጥን ኣብ ታሪኹ ተወሪሩ እምበር ወሪሩ ዝብል ጽያፍ ዛንታ ኣይርከቦን በቃላት ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ዘይናትና ኣይንደልን ናትና ኣይንህብን ፍሉጥ መትከሉ እዩ ክንዲ ዝኾነ ኤርትራ ካብቲ ብብይን ኮሚሽን ዶብ ዝተሓንጸጸን ዝተመልከተን ኣብ ካርታ ዓለም ዝሰፈረን ኣህጉራዊ ዶብ ወጻኢ ዝሓዘቶ ናይ ዝኾነ ይኹን ወገን ስድሪ መሬት የለን ኤርትራ ኣብ ውሽጣዊ ጉዳይ ሃገራት ዞባና ማለት ኢትዮጵያ ሱዳን ሶማል ይኹን ካልእ ጣልቃ ኣትያ ንሓደ ወገን ደጊፋ ነቲ ካልእ ከተጥቅዕ ረብሓ ኾነ ድሌትን ሸውሃትን የብላን ከም ውዕል ፕሪቶሪያ ዝኣመሰለ ስምምዓት ድማ ንሰብ ጉዳይ ዝምልከት እምበር ብቐጥታ ንኤርትራ ዝምልከት ኣይኮነን ሱዳናዊ ጀነራል ኣብ ሓደ ኣጋጣሚ ኤርትራ ደጋፊት ሓደ ወገን ወይ ካልእ ኣይኮነትን ኤርትራ ኩሉ ሳዕ ደጋፊት ሓቂያ ኢሉ ነይሩ ብርግጽ ድማ ባህግን ተገዳስነትን ጻዕርን ኤርትራ ናብ ሰላምን ርጋእትን ህዝብታት ዞባና ዝቐንዐ ጥራይ እዩ
ብኣመለኻኽታ ኤርትራ ኣብ ዝኾነ ክፋል ዞባና ዘሰክፍ ኩነታት ምዝህሉ ናይ መላእ ዞባና ስክፍታ እዩ ክንዲ ዝኾነ ካብ ግዳማዊ ምትእትታው ተሓይብካ ነዘቤታውያን ተዋሳእቲ ቀዳምነት ብምሃብ ብምትሕግጋዝ ዞባውያን ሓይልታት ፍታሕ ክርከበሉ ኣለዎ ዝብል ንጹር መርገጽ ኣለዋ ካብዚ መትከላዊ እምነት እዚ ብምብጋስ መንግስቲ ኤርትራ ሰላምን ጸጥታን ዞባና ከውሕስ ዝኽእል ርእቶን መትከላቱን ኣነጺሩ እናገለጸ ኣብ መንጎ ህዝብታት እዚ ዞባ ሕውነት ማዕርነትን ምትሕብባርን ዘማዕብል ሓበራዊ ቁጠባዊ ምዕባለን ሽርክነትን ዘደንፍዕ ባይታ ንምፍጣር ብሃናጺ ጽምዶን ብግብርን ውፉይ ጻዕሪ ከካይድ ምጽንሑ ኩሉ ዝፈልጦ እዩ ምስ ኩለን ሃገራት ዞባና ዘካየዶ ዲፕሎማስያዊ ጽምዶ ድማ ብዘይካ ርግኣት ናይ ዞባ ካልእ ዛዕባ የብሉን ጸላም ንጸላም ክቕንጥጦ ኣይክእልን እዩ ብርሃን ጥራዩ ንጸላም ክቕንጥጥ ሓይሊ ዘለዎ ምህለላ ኩናትን ምስወር ጽልእን ድማ ሰላምን ርግኣትን ከምጽእ ኣይክእልን እዩ ስለዚ ፍርሕን ምጥርጣርን ጽልእን ግጭትን ኣብ ክንዲ ምስወር ለይትን መዓልትን ንኹናት ኣብ ክንዲ ምምህላል ንሰላምን ምትሕብባርን ምውፋይን ምትባዕን ይሓትት ከምቲ ኣርስቶትል ዝበሎ ውግእ ካብ ምስዓር ንላዕሊ ሰላም ምህናጽ እቲ ዝበለጸ ዓወት እዩ ተጠቒሱ ኣብ ዓምዲ ኩርናዕ ተምሃሮ ሃይፓትያ ጓል ኣሌክሳንድራ ኣምራት ስነፍልጠት ዳእላ ተምሃሮ ዝብሉ ትሕዝቶታት ተኣንጊዶም ኣብ ዓምዲ ፍረ ጻዕሪ ብዛዕባ ሕማም ብሩሴላ ወይ ምቁላዕ ኣብ ሰበን እንስስታን ብሓላፊት ኣህሉ ጥዕና እንስሳ ወይዘሮ መርሃዊት ተስፋይ ዝተዋህበ መግለጺ ሰፊሩሎ ብሰንኪ ዘይፈልሐ ጸባን ዘይበሰለ ስጋን ብሩሴላ ክንሓምም ከም ንኽእል ንፈልጥ ዶ ኣብ ዓምዲ ተርሙማ እቲ ዘይተምሃረ ኣገልጋሊ ጥውጥዋይ ፍልልያት ርኸቡ ግድል ደደ መበል 13 ውድድር ተርሙማ ዝብሉ ትሕዝቶታት ይርከቡ ኣብ ዓምዲ ደቂ ኣንስትዮ ሓያል ጓል ኣንስተይቲ ሰራሕተኛ ሓያል ትካል ብዝብል ሕብረተሰብና በቲ ኣባታዊ ዝኾነ ባህርያቱ ዝልለ ዓይነት ሕብረተሰብ እዩ ዝነበረ እዚ ጽልዋታቱ ክሳብ ሕጂ ከም ዘሎ ኣይከሓደን ምስ ምምስራት ህዝባዊ ሓይልታት ምብራኽ ብዝሒ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ቃልሲ ምስ ንጹር ዕላማታት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ጽዑቕ ናይ ንቕሓት መደባትን ግን ኣብ ኤርትራ ካብ ቅድሚኡ ዝነበረ መድረኻት ሓደ ዓቢ ስጉምቲ ሰጊሙ ምንባሩ ንጹር እዩ ድሕሪ ናጽነት 1991 ኩሎም መግዛእታዊ ቃና ዝነበሮም ኣብ ልዕሊ ጓል ኣንስተይቲ ኣድልዎ ዝገብሩ ፖሊሲታት ብሓድሽ ኩርናዑ ድሕሪ ምኽላስ ድማ ዳግማይ ቃልሲ ናይ ድሕሪ ናጽነት ኣብ ሕቶን ተራን ጓል ኣንስተይቲ ብዕቱብ ተታሕዘ ዝኾነ ንሰብኣዊ መሰል ጓል ኣንስተይቲ ዝደፍር ዝድርት ዘቆናጽብ ወይ እውን ንኣበርክቶኣን ተሳታፍነታን ዝዕንቅጽ ድማ ኩሉ ኣብ ቅድሚ ሕጊ ተሓታትነት ከም ዝህልዎ ተገብረ ንመሰላትን ሕቶ ደቂ ኣንስትዮና መልኪቱ ኣብ ሃገራዊ ቻርተርን ማክሮፖሊሲ ኤርትራን ዝሰፈረ መትከላት እውን መርኣያ ንጹር መርገጺ መንግስቲ ኤርትራ እዩ በብእዋኑ ንምድንፋዕ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ዝወፅእ ዝነበረ ኣዋጃት ድማ መቐጸልታ ናይዝዩ ኣብ ዓምዲ ምን ሁና ወሁናክ ዝተፈላለዩ ኣገረምትን ሓበሬታውያንን ትሕዝቶታት ሰፊሮም ኣብ ዓምዲ ዝርዓ ወቅትሳድ ኣገደስቲ ዕማማት ሚኒስትሪ ሕርሻ ናይ ዓመተ 2024 ዝምልከት ትሕዝቶ ቀሪቡ ኣብ ዓምዲ ውሓታል ጥፈል ዝተፈላለዩ ህፃናት ጠቀስ ትሕዝቶታት ተኣንጊዶም ይርከቡ ኣብ ትካላት ስነ ጽባቐ ጸጉሪ ዝዝውተር ኣገባብ ምሕጻብ ሓደገኛ ሳዕቤናት ከም ዘለዎ ይግለጽ ኣሎ እዚ ዝኾነሉ ምኽንያት ኣብ ኩነተ ምሕጻብ ክሳድ ንድሕሪት ኣብ ዝዕጸፈሉ ደም ናብ ሓንጎል ንኸይመሓላለፍ ናይ ምግታእ ተኽእሎ ስለ ዘለዎ ምዃኑ ኣብ ዓምዲ ተቓረር ብዝርዝር ተጠቒሱሎ ኣብ ዓምዲ ኦፒንየን ኣብ ሚኒስትሪ ሕርሻ ዝተኣታተወ መውዓሊ ህፃናት ንሰራሕተኛታት ኣዴታት ሩፍታ ይፈጥር ምህላው ብምስክርነታት ተሰንዩ ቀሪቡሎ ኣብ ዓምዲ ዴቨሎፕመንት ኣበርክቶ ደቂ ኣንስትዮ ኣብ ክሊማዊ ለውጢ ተዳሲሱ ኣብ ዓውዲ Q&A መምህር ጸሓፊ ዩቲዩበርን ዝኾነ ደስበለ ተኽለ ምስ ኣንበብቲ ተላልዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ቴሌቪዥን ኤርትራ ንሎሚ ዝተዳለወ መደብ ዳህሳስ ሕትመት ኣብዚ ይፍጸም ሰላም